۽ Ghulam Nabi Hingoro پهتو آهي اسان جي ملاکڙي ۾ جيڪو باقاعده عبدالڪريم سومرو پهتا آهن. دوستو اوهان جي سامهون جيڪي جوڙي آئي آهي خان هي ضلعي گهوٽڪي جو آهي ۽ پنجاب جو به آهي رحيم يار خان ۾ به هن جا گهر آهي پنهنجو ضلعي گهوٽڪي ۾ به ۽ خان محمد شورو اها جوڙي ملاکڙي ۾ وڏي مان وڏي ۽ پهرين جوڙي جي جوڙي آهي. منهنجي آيلن مهمان چوندا آهن نبي بخش قلعه واحد سان آيلن مهمان اپيل ته اها جوڙي بل جي لائق خصوصي بل ضروري آهي. هر شورا شورو ۽ خان اعواڻ. شورو ۽ اعواڻ دل جهڙي جوڙي آ. شورو قسم خدا جو غلام حسين سان رجب رحيمي سان الا ڪهڙن ڪهڙن پهلوانن سان مقابلا ڪيا آهن. هاڙي شورا خان بهادر شورو ٻيو مل ڪير به انهي ميدان تي نه اچي ابا يوسف اها هڪڙي مل ٿئي ماڻهو مزي سان ڏسن. پوء وري اوهين ميدان تي اوهان کي گهرايان ٿو، اڃا ڪير به نه اچي، متان نه ڪنهن کي ڪجهه چئي وجهان. مهرباني، مهرباني، ٿوري دير، مل اوهان جون ڪرايون ٿا، ڪير به ڪونه رهجندو، پر آيل مهمان کي مل هڻڻ ڏيو، جيڪو گهوٽڪي کان آيو آهي، اسان جي مرشد جي ميلي ۾. ڀاء گلزار گبول جو 1000 رپيا بل شوري تي 5000 رپيا انشاء الله تعالي اڃا بل وڌندو چاچا واحد بخش ڪجو نبي بخش ڪجو بل ضروري آ ابا هٿ هڻ سائين جو بل ٿيندو دعا جو ۽ درگاهه جا بل به آهن مين درگاهه جو بل جيڪو خوش نصيب ڏسندو درگاهه جي نالي جو بل چاهي ڪيترو به هجي اهو ڪروڙ کان مٿي ويندو آهي چاهي درگاهه جي نالي جو بل بل اهو ويندو آهي. هوشيار ٿي خان اعواڻ پنجاب ۽ سنڌ جو مقابلو هيڏانهن خان شورو خان اعواڻ باقاعده هن جوڙي تي 3000 رپيا انعام ۽ محمد درسي جا 500 رپيا لال محمد لاشاري جو 1000 رپيا ۽ ٻيو الله تنهنجو ٻڌايو بل هوشيار ٽن ٽنا ٽن مقابلو سخت مقابلو واهه ڀلي خان اعواڻ ۽ خان شورو ضلعو ٺٽو ۽ پنجاب گهوٽڪي هوشيار. سنڌ ۽ پنجاب جو مقابلو لڳو پيو آ، مزي وارو مقابلو لڳو پيو آ، زبردست مقابلو لڳو پيو آ، ڪير به اٿي نه. زبردست خان اعواڻ مل پهرين مقابلو سخت زبردست انعام ڏيو گلدستي کي هاء هاء اعواڻ هاء اعواڻ عنايت خاصخيلي جو قدر ڪريو بلوچ جو قدر ڪريو انعام ڏيو پهلوانن کي ۽ اسان انعام کڻندي به انعام حق آ سين ٻه ڄڻا مٿو پيا هڻو سڀني کي منهنجي اپيل آ. ته اسان ڏانهن به انعام موڪلين. ٽن ٽماٽن جو مقابلو باقاعدي هوشيار. زبردست مقابلو خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان خان بهادر شورو باقاعدي واه واه وا مل گڏ بابا. ميرا پٽ ڪڏهن به ميلي ۾ ويٺو هئين ڪيڏانهن ويندين هيڏو سارو ايندو ڪير چورائيندو خاشقلي ۽ چمن جو. او شورا! گهوٽڪي جي مل کي اهڙو ٻاء، اهڙو ٻاء، جو هو ٺٽي ۾ اچي ته هن کي شورو ۽ شيدي ياد هجن. ٺڪا ڪريس، اهڙو ڌڪ ڏينس جو ته آئون هجان ته پارسل ڪريانس ها. يا الله توکي شوري پارت. ابا مل، ابا مل پهلوان. ملن کي کپي ته ٽول ڀرائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو آ ۽ غريب مل گڏ بادشاھ. سر موسي کي سڏ ڪري انعام ڏني ۽ ساڻس گڏ ابا عبدالڪريم سومري به انعام ڏني اسان لاهور وارن کي قرب هوشيار. بابا ڪرايون ٿا نه اسان سڀ ڪم ٿا ڪيون قرب هوشيار هوشيار. هوشيار، خان بهادر شورو ۽ خان اعواڻ سنڌ ۽ پنجاب جو مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي هوشيار شورو شورا هن گهوٽڪي واري جو اهڙي مل ڪري جو جيڪر هن کي خبر پئي. ضلعي ٺٽي ۾ ملهائي وڃي پيو دادلو تياري ڪري ۽ ڪاشف جوکيو. سائين فرحان شاهه اياز شاهه جو ننڍو ڀاء سهڻو سيد اها الله توکي پار ته شوري جي شورا او شورا خوش آهي. تاڙي لڳي دوستي واري لاء تاڙي لڳي ههڙي ملئي ملاقات.